أرست زينا بورد مرزا إثيوبيا نوسان بيت مخري فيدريشن السعيبو زوصو مغلطي مقصل تانايتي قبل الهز تግራይ ዝተፈጸመ ጆኖሳይድን መሬት ትግራይ ቆራሪስካ ህዝብን ምብትታንን ዝዓለመ ውሳነ በመዃኑ ፍጹም ተቀባልነት የብሉን ክብሉ ኣብ ከተማ መቀለ ማዋዊ ተመዛበልቲ 70 ካሬ ዝርከቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ተዛሪቦም ኣብ ወረዳ ሰለዋ ኣብ ዝሓለፉ 6 ኣዋርሕ ኣብ ክልተ ኣዴታት ሞት ከም ዘጋጠመ ቤት ጽሕፈት ጥዕና ታወረዳ ኣገንዚቡ ነበርቲ ወረዳታት ጸለምትን ከተማ ማይ ጸብርን ኣብ ልዕሊኦም ብዝተፈጸመ መነት መሰረት ዝገበረ ግፍዒ ዳግም ተመዛቢሎም ኣብ ወረዳ ጽምብላ ይዕቁ ከም ዘለው ተገሊጹ سلام تعدني هبلنا كم يتصنحوا كرات أدمتي راديو تجري زينا متيت الساعة جميرة لهم قدمي لنا سمعناكم من كالوتن زرزر زينات اللونا زيناتنا مرحو أستير قبر سلوس مسترنياتي كن شال زعلت حبيرناكم كنتن حنا فلما عبيدي بزلو حاد إرزينا كجمر أمرر حبيت مخري كفل ختم حاولتن طابعا هتوس أخيبا بمكياد بيت مخري فيدريشن إثيوبيا وسينو بزبل بهراوي بورد مرزا إثيوبيا تم حلل فوسانة بتري كم زقاوم أبو زوج أو مجلسي قوة مفليتهم ببيت مخري فيدريشن إثيوبيا بهراوي بورد مرزا إثيوبيا استم حلل فوسانة جزات تجري زقرارسن هستجري من بتتان زعلم شرحي زلات قانون سنة زرع فوقباء بيت مخري كفل ختم حاولتي ويزرو كيدان سلمون كم بيت مخري كفل ختم حاولتي بسمتي زو كلهم هزبي حق من جستاو جزات تجري نابعلوانو كساب زملسن دمصو كساب سمان كم زقالسو حبيران هز تግራይ ግዛቱ بزي حقا وسانه بيت مخري فيدريشن إثيوبيان كم زي قرارس بمجلس منجس إثيوبيا نتستمحل زي حقا وسانه كرمو اتم امررحا ابزوصو مجلسي صويعم كبل حبريتان ركبن كفله ختما حاولتي صبسيبو تمزابلتينا مربتهم انتزي تمليسهم نابز خفاء حدقا خطونا يخليو ليتنال جنرال تادس ورد قليزهم بريزيدنت جزياوي محدار تقراي ليتنال جنرال تادس وردم نزولو لكاتيت 25 كلتشن 10 شمونتنا متمرت مس حلافي بيت صحفة اوتشا مقالن ديستريكت كوميشن حدقا دلونتن تقراي ابهلو كنتات تمزابل تملكيتهم انتزي تيو تمزابلتينا مربتهم انتزي تمليسهم نابز خفاء حدقا خطونا يخليزولو بريزيدنت تادسام اتم تمزابلتي هيوتهم ابسقا يحلفو ولو اخل مقبن حنيتن مزللن كتباتي لندم مايلوم اتوم بريزيدنت قدمينا بزخف حدقا مشكوغارون زلعل صقام مفتارون قبرت سناي تكالات قديمكم توسدوا وحسنا كهلو ولوز زمت صقام مقلال دما قديمكم كتحاسولو يقبايلوم حلافي بيت صحبت اوتشا مقاله ديستريكت كمزغلصو اب تግራይ اب بانكتات ናይ ጥረ ገንዘብ ሕጽረት ምግጣሙም ነተመዛበልቲ ክንሕግ ዘይካልና ኒሎም ይኹን እምበር ዝተወሰኑ ገበርት ሰናይ ትካላት ከም ሲአርሲ አይአርሲ ኤንአርሲ ዝወሉ ካብ ፌደራል ብቐጥታ ጥረ ገንዘብ ምጻ ነተጸገም ኣብ ምቅላል ጅማሮታት ከም ዘሎ ገሊጾም بتوسخي ናይ ነዳዲ መድሓኒትን ክታበትን ምግቢ ቀረብ ዝኣምሰሉ ጸገማት ብሰፊሑ ከም ዘጋጥሞም ብምጥቃስ ነዘገም ንምፍታሕ ድማ ኣብ ጻዕሪ ከም ዝርከቡን ነዚ ዘላቂ መፍትሕ ንምምጻግን ናይ መዳርክቲ ኣካላት ልዑል ጠመተን ሓገዝን ከም ዘድሊ ሓቢሮም ክብል ካብ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ዝረኸብናዮ ሓበሬታ የረድእ እዚልና ኩራት ሰማዕቲ ናብ ፈላማይ ዝርዝር ዜና ክንሰገር بورد مرزا إثيوبيا نوسان بيت مخري فيدريشن السعيبو زوصو مغلطي مقصلتا نايتي ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ጆኖሳይድን መሬት ትግራይ ቆራሪስካ ህዝብ ንምብትታንን ዝዓለመ ውሳነ በመዃኑ ፍጹም ተቀባልነት የብሉን ክብሉ ኣብ ከተማ መቀለ መዕቆቢ ተመዛበልቲ 70 ካሬ ዝርከቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ተዛሪቦም ማሕበረሰብ ዓለም ኣብ ልዕሊ ፌደራል መንግስቲ ጸቕጢ ብምፍጣር ውዕሊ ፕሪቶሪያ ብሙሉእነት ተተግይሩ ናብ መረበቶም ክምለሱን ንዘለዎም ጸገማት ዘላቂ መፍትሒ ክህቦምን ድማ ሓቲቶም መሳርሕትና ኣብ ጽጋብ ዝርዝር ኣለዋ بورد مرزا إثيوبيا بمسارات وسانة بيت مخري فيدريشن زوصو مغلطي مقصلتا نايتي ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈጸመ ጆኖሳይድ ከም ዝኾነን መሬት ትግራይ ብምቑራስ ህዝቢ ትግራይ ንክበታተን ንዝወሰኑ ውሳነ ከም ዘይቅበልዎን ኣብ ከተማ መቐለ መዕቆቢ ተመዛበልቲ 70 ካሬ ዝርከቡ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ተዛሪቦም ትግራይ ብዝኾነ ይኹን ፖለቲካዊ ሽርሒ ንምቑራስ ዝግበር ዘሎ ሽርሒ ኣጥቢቆም ከም ዝኾኑን ወድማ ተዛሪቦም زوصو መንግስቲ ንሕና ኣይንቅበለን ኢልና لين أقبل مغنيات نحمش عامت نحنا نسقنا عودين مكران بتميسون بحاسب بذا مكران نالعنا نحنا نصبي زنورنا جن خالينا نصبي نورنا إذا تمزوا على يدي نعدوكم اللس يتنورنا حسب خالي كم تقلنا جن نحنا أين أقبل ذو الثانية زي لتقرأ يوكلي مستقرأي يوكلي احنا ندلي لتقرأي الوكل الثانية مستناتنا تفاناق الهذبت مسناي تحستو نايزي حبرته سبنا تفاناق الفور ثباتاتين النيو لتترنفنا هلو مرص مكيات
ጠቅላሉ ለትግራይ ልውክል ዘይኾነስ ለትግራይ ልባታትን ስርዓት ስለዝኾነ በተሕናሉ ደለናየን በተስርዓት ተቋቆሞ ስርዓትና ግን ሓፊቆ ዘይኽእል ስርዓት ስለዝኾነ ሕና ቅቡል ጌርና ይወሰድና የናቱ ኣብ ገዛ ይባይ ሕሸኒ እናበልና ኣጉል ተስፋ ንሓዝና ፀኒሕና እዚ ግን ቤት ምክሪ ፌደሬሽን ዘውፅኦ ልዕሊ ማንም ልዕሊ ዝኾነ ይኹን ስቃይ ዘሕምምን ዘሕዝንን እዩ ሎሚ ዶ ፅባሕ ናብ ዓድና ይመልሱና ዝብል ተስፋ ከም ዝነበሮም ሕዚ ግን ተስፎኦም ከም ዝፀልመተን ዝዛረቡ እቶም ተመዛበልቲ መንግስቲ ፌደራል ኣብ ቅድሚ ማሕበረሰብ ዓለም ዝፈረሞ ውዕሊ ፕሪቶሪያ ኣኽቢሩ ዘላቒ ሰላም ኣብ ክንዲ ምስፋን ዝተፈላለዩ ምክንያታት እናፈጠረ ነቲ ውዕሊ ንምፍራስ ዝግበር ዘሎ ክያዶ ቀይዲ በታኽ ከም ዝኾነ ይዛረቡ ንሕና መሬትና ክቁረስ መሬትና ክኸይድ ኣውዚና ተሳቐና እናሃለና እዚ ክገብር መንግስቲ ንሕና ዘይንቕበል ሓሳብ እዩ ኣቕሪቡልና ዘሎ ኣይንቕበልን ተስፋ ነይርና ሰነ 30 ይበሃል ጉንበት ይበሃል ሓምለ ይበሃል ካብ ዝመፃናሉ ሰዓት ካብ ሕዚ ሎሚ ንምለስ ኩሉ ግዜ ክዳውንትና ምስተቕለልና እዩ ቤት ምክሪ ፌደሬሽን ዘውፅኦ መረፃ ክካየድ እዩ መን ሒዙ ተኡ ዘሎ ኣካል እኮ ኣብ ገዛውትና ሰፊሮም ዘሎ እኮ ምሳና ዘይነበሩ ዘይንፈልጦም ሰባት እዮም ኣብ ዘይብሉ ምርጫ ተኻይዱሲ መን ይክመርፅ መን ይመሪፁሲ ክምልሰና ዝኽእል ንሕና ኣብዚ ዓዲ የብልና ኣይንፈልጦን ቦታ ይብልና ናይ ችግር ግዜ መጸጊዒና ተጸጊዕና ኢና ንይና ለመንቲ ኢና ንይና ግን እሱክ ወገእና ተለግ ልምንታይ ሄዙ ተፋናቀልና ሃለወ ሃም ትገበረኻ ልብል ትሕስተ ይብላቶም ለአና ብረትና ግዲፎም ሰራዊትና ቀንዲሶም ለአና ንከውቅዑ ብትሉ ዓልዎ ውዕሊ እስከ ዓለም ለኽሰሰሉ መንገዲ ኢዶም እትዮም ከድሕዝዎ ኣይኸኣል ብመሰረት ውዕሊ ፕሪቶሪያ ናብ መረበቶም ንክምለሱ ማሕበረሰብ ዓለም ኣብ ልዕሊ መንግስቲ ፌደራል ፅዕንቶ ክሕድር ይግባእ ክብሉ ድማ እቶም ተመዛበልቲ ወገናት ይፅውዑ መንግስቲ ኸዝውን ተመዛበላይ ንዓድና ክንኸይድ መሬትና ክምለስ ተለተሸራረፈት መሬትና ክምለስ ኣለዎ ንምንታይ ዝቆራረስ ንሕና ሳድና ኣበይ ዓሊድና ንነብር ንምንታይ ውዕሊ ፕሪቶሪያ ተባሂሉ ንምንታይ ውዕሊ ፕሪቶሪያ ዘይፍጸም ንዓኣ ትለፍረሰ ብሕጊ ደረጃ ሒዞም ሕብረተሰብ ግን ላመናውሩ ንክምለስ ብሕጊ ደረጃ ሒዞም እሱ ግን ኣብ ዓለም ብልጥየቀሉ መንገዲ ክገብሩልና ሕብረተሰብና ላፍተ ነውሮ መናውሮ ክምለስ እቲ ሽግር ግን ቀልጢፍካ ብልፍትሐሉ መንገዲ ንክፍትሐልና እንደልዲና ኣብ ወረዳ ሰለዋ ኣብ ዝሓለፈው 6 ኣዋርሕ ኣብ ክልተ ኣዴታት ሞት ከም ዘጋጠመ ቤት ጽሕፈት ጥዕናታ ወረዳ ገንዚቡ ብሰንኪ ረሕቂ ትካላትን ሕጽረት መሰረተ ልምዓትን ድማ ኣስታት 500 ኣዴታት ኣብ ገዛ ክወልዳ ከም ዝተገደዳ ኣፍሊጡ ሸዊት ኪዱ صيرم يمصو من قد سلين موتا خو حزي مصينا تبعنا سلي راح الخونه ويزرو رزينا برهانه تبحال كاب طابيا معرنت وردا سلوا اب طعنا طابيا توردا مرمراتن سيغيرا نختولد عرات حيزا رخيبنا يام نساءتي بوتا كابتي طعنا طابيا رحقن اصقامن بمخانو حد غزي طراح مرمراتن سي كم زغبرت بمغلاص ازي دما نعدتات نحدغا موت سيقالعن كم زلو تغلصم حدغا سللغطم ماكينا سللياتيو حدب بدم بزحسل حدغا غاطملو حدغا تيوصحي رحق سللهونه كصير خمصاس ابزي دقس خناي مولاد الى مصنا بغريدا 4 ساعات وسيد الى ابزيكو بزحين كاتاتلي سلي رحق الهونه توي بطايات تكون وي دم ولا بقلط في ماكينه نصقن سيقند نيرون خازن سلي رحق خزي حنت غزي قتمر ميراف تما ولديتي امصيه ماتي عبد الرحق طابياتات زركب عدتات مبزحتن سرعه تلتنسي كم زي غبرا زغلصا اتحابريت تمرت عنا بيتسب طابيات عنا سلوا ويزرو كيدان برهانو بغديان كسب 7 ساعات زوسد باغرن تغعيزن كولدا زمص عدتات كم زلوا ينصرام افتن طول ساعات للو صقم شمونتاي لعلي تمرمر لوا ግን ወቃት ማሕበረሰብ ወይ ኣብ ሕርሲ ወይ ማብ ሓደ ንግራት ተጋጥሞተሎ ኣምቡላንስ የላዩት ማለት እቲ መንገዱ ብጣዕሚ ልኸፍ እዩ ተን ካብ 7 ጣያ ተን 5-6 ልኾና ጣያታት ግን ኣምቡላንስ የታትየኒ ኣምቡላንስ ኣብ ላዕትየለ ኣምቡላንስ የላይ ማለት ብጣዕሚ ረሓቂ 6 ሰዓት 7 ሰዓት ኢለን ንጓዓዘሉ ኣነት ጣያ ፍሮያን ልባሃልና ብስሩ ልዕሊ 7 ሰዓት ተጉዒዘን ኣብዚ ኣልመጻና ኣተሓባሪት ከዲ ስራሕ መስጓም ጥዕናን ምክልኻል ሕማማትን ኣደታትን ህፃናትን ወርዳ ስልዋ ኣይተ ይርጋለም ኣረጋዊ ብወገኖም ኣብ ዝሓለፉ 6 ኣዋርሕ ኣስታት 500 ኣደታት ኣብ ገዛን ተወልዳ ኣብ ክልተ ኣደታት ድማ ሓደጋ ሞት ከም ዘጋጠመ ይብርሁም ናይ 6 ወርሒ ኣብ ዙርያ ኣደታት ኣብ ጥዕና ትካል ክወልዳ ዝግበን ነበረ 825 እዩ ትልምና ነይሩ 376 ወሊደን 494
أو جزاز ولدين مسؤول تحيزو أو كلت ديتات بمدميت مخنيات يحفر تسوي مويتنا اللي عملت كيدا أمبولانس تمصل تدخل ندادي يلا تن أمبولانس خفيل لنا عايب جزء مسولدا كم صون كورو حنت من قد يا سيرمنا من سمويتها حنت وانت مساسل طلق حجز اللي دخلت عنا تكلمون بعد ما يفتو قشة يلن سلزبو مخنيات بمخنيات رحقيت عنا تكالن حسرت مسرة المعاتن سرعة التلتنسي زجور عدتات وحدات كم زخنا زقلتو توم حواري نزو سعبو استفترة سجم أب زحلف منفق طرح ناب خلته متسجع عدتات ناب كالوت تكالات عنا ريفر كم استبهلا يزاربهم ستل قدام يا وليد ساعة شو منتن برسنتين قدام يا وليد نوراعي وليد تخير كجن 20% مالتي شو منتك زيادة مسز جبا شو منت جزيز مسا 1% 2% أو ربع كارتر حدا نير هزي 2% زلوانا ستزجار السنون كان كتمين تنقطر جن ترانسبورت سجم أي مثلا 183 أو 6 شهور هري فريد لنا نوعد شو كأتن 9% متوحد تصرح لنا عوي عنك فتلا هذا ومتوحد مسزلو بيرتنا وزي تخرت جورو اللي جبا من قستاون زي من قستاون تكلات دما نزي ترديهم جنزاون نواتاون دقاف كجورو أيتي يرجع لمارجاوي سويعم نبرتي ورداتات سلمتن كتما ماي صبرن اب لعليهم بستفصم منت مسرت زغبره غفعي داغم تمزابيلهم اب وردات صنبلا يعقو كم زلو تغليصو زاغيد لعلي 10 تشح وغنات كمربتهم تمزابيلهم مهلوهم دما ابت خابي ترخيبو زتخاتاتله مسارحتنا ملس ابادي زغلصلنا خوينو توسخ دما صعب صبصاب ليخلنا له تخاتاتيلنا خنملس أب كبابي ندبّقنا عد جورو كمون دور عباي عبدن كتما تسلين كاب سلمتي لعلى سلمتن كتما ماي صبرن كبابي أن اجرو بزمرحو لعل 10 تشحنا 420 شوعتني حجر سلاميو قديم نوعدنا تمريسنا لنا إلهم سرع من نوعروهم جميرهم كنورو هيوتهم كمرحو تسفى سنقوم عبد خرولو جزء هيوتون عاوز جمرولو هلم باللي زنبرة قفعتها ناي تسحفات حيثاتن بعوي خا مكلاكيا سراويت إثيوبيا تتحيزو حيلو بمقصال ايو عبد العلي نبرتي تنسلسته ورداتات قصالا يزخونه مقعتي يفصم زلو كاوزي نمملاط ونيو تاي خوين زمازا بدلو حبرسب كاوزي كابدم مقعتي اتوم يو حساب خبابي قتلتلو كل زفلطو يا بوب معلتو نغرو منت مسرت زغبره بفلاي افت زنبره قال زلو قال سون دغافيخا قمزيخا امحراك تكونايت دلينيخا تغراوايخا زعتبها معات مغنياتات اندا تفطره قفعتات يفصم له يوم وانا محداري نايل على سلمت لخويه ميراج بنغير نيت ابتم قفعتات ابزي انا طبزي بحال ناي مسوار سرحت له زي حقاوي انا محدر سبات بقلتي ابغزهم يقتلوا له كالاي مئسار له مدغواني او خاص نقيولو غزعولو طياقيولو مالت خاليون مزراف حفتي نعمتات زفري حارستاينا حفت انسسا يكون حفتي اخلي حفت استفرالي حفتات مزي غنزبلو وي شيطو وي شميتي اند حتسمعون بستطنع منقدين افتغزا خيركا مزراف له عمت دقنستيو تحتنصانات تموانا نايت متقعتي سلبا زخون زلو ملأ محبرتوي منافع له حصانات زلو امنوتات له شماغلدات كل تقلالا كم نبرتي مسرت جبر يوم متقعت زفصم لهم زلو ككذا سجرنا مسينا يمزور اتوم زمصو هيوتهم تاي مسل فقدو برانداتات فقدو بيتكريستيانات فقدو افتقدم يلم زمصو زي تملسو ناي معراب لو تنكارتيتم كام معراب نصلم تخيدم كصلم تخانا مندبقنا تمزاولم او ترفنيرم اوم يوم تدريوم زلو توزل صقم توزلو انكي نايت محبرسه مود ما تسفا زيولو بتعامي زسك بتعام مسكحفعي زبلعل منصف يله معقل يله هاجر السبكات كتما مقالة لعلي 3 مليون بر زواقو مقبن البساتن عب 7 كاري مقالة تعقيوم نزركبو تمزابلتي زوا معراب تقراي حقيزوم حاجز تقور لهم وقنات دمان استقور لهم حاجز بمسكان السناي تقبار كالوت عبت امنت عد اناخيران قدسلالوون تلابيوم مسارحتنا آوات قاف توسخ اللواء هاجر السبكات كتما مقالة بالعلى 3.9 مليون بر وزاي اب 7 كاري مقالة نزركبو تمزابلت معراب تقراي حقيزو ليك باباس هاجر السبكات كتما مقالة بوصو ابن إيساياس كام مربتهم تفناقيلهم اب معقوب تمزابلتي 7 كاري مقالة نزركبو تمزابلت معراب تقراي استفلاليو الباساتن مقبن بمحاز براكين صلوتن بمكياد تفناقلو وقناتنا بقزهم نخملسو خلو صلوت كقبرن عقمو زفقدو حقزن دما معيدهم
أملاخنا ليتو باركا قدسا زحدركنا معلتو باركلنا قدسنا لعرفنا وسمحرنا تحممه وسمرتك الآخرنا أنا تأبيرنا تفناقلوا بسلام بهوتنا وقزهم ملسنا أي سلام قويتا يسوس كرسنا عالم كل سلام كهابنا أون ذو سماوات ኣብ ከተማ መቐለ ካብ ዝርከባ ኣብያተ ክርስቲያናት ዝተውጻጸአ ልዕሊ 2 ሚልዮን ብር ዝወድአ ምግብን ኣልባሳትን ድማ ኣብ 70 ካሬ መቐለ ንዝርከቡ ን1250 ስድራ ተመዛበልቲ ብሓገዝ ከም ዝተዋህበ ዘረጋገጹ ድማ ኣካየዲ ስራሕ ሃገረ ስብከት ከተማ መቐለ ሊቀ ስልጣናት ገብረስላሴ ሕሸዮም ካብ ጽቆበና ጀሚሩ ኣድባራት ዘለው ኩሎም ዝተሓሰለ ዓበየ ካብ መሃዩ 5% ከውጽእ ብዝወሰነ መሰረት 1,452,176.13 ካብቲ ሰራሕተኛ ዝተዋጽአ ጠቕላላ ዝህዚ ተገዚኡ ቀሪቡ ለሎ ናውቲ 2,252,176.13 ሳንቲም እዩ ህዚ ተገዚኡ ቀሪቡ ለሎ 2,739 ጭረት ክዳን 312 ጫማ ፍረ ማለት እዩ እዚ ይህዘው ሰዓት እዚ መጽኡ ብጸበና መራርሓ ቀሪው ዘው ሰዓት ቀሪው ዘሎ ነታ ሓገዝ ተረከቡ ተመዛበልቲ ወገናት ንዝተገበረሎም ሓገዝ ብምስጋን እዚ ሰናይ ተግባር ካልኦት ኣብያተ እምነታት ጠናኺረን ከቐጽላሉን ተላብዮም ለዓድና ንክንምለስ አንተ ወቦታተይ ብጸበና አቡነ ኢሳያስ ኩሉ ዘሎ በብዓቕሙ ጸሎት ጎርና ይመዘዝኒ ህዝቢ ብስሩ ዝተመዛዋል እዚ ዘምጻኹም ለማዓንቲ ህያብ እግዚአብሔር ይሃበና እግዚአብሔር አምላክ ክብረትኩም ምስማዓልኩም ምንበር ላውደቅኩም ይሕለፍ ናይ አልባሳት ክዳውንቲን ናይ ምግቢ ፓስታ መኮሮኒ ዘይቲን ፊኖን ዝተፈላለዩ ናይ ምግቢ ሓገዛት ክብረት ያለና ብጣዕሚና ነመስግን ዕድመን ጥዕና ናይና ቦታትና ያለና ዓይ ተስፋ ስለዝረኸብና ብጣዕሚ ደስና ለና እይሞ ዝኩሉ ሚልዮናት ዝኩሉ መጽኢ ዘኒኤ ብጣዕሚና ተሓቆስና ኢና ወሰን ዘይብሉ ተሓቆስና የቕንየልና ዜና መጽሔት ራድዮ ትግራይ እናቐጸለ ኩራት ሰማዓት ኣብ ዝኸፈ ጸገም ንዘለው ተመዛበልትን ዓቕሚ ዘይብሎም ወገናትን ትኹረት ተዋሂቡ ሓገዝ ክግበረሎም ከም ዝግባእ ተሓቢሩ ዝተሓበረ ባንኪ ኣዋሽ ብምኽንያት ወርሒ ረመዳን ዓቕሚ ዘይብሎም ማሕበረሰብ ሙስሊም ከተማ መቐለ ስነ ስርዓት ኢፍጣር ኣብ ዝገበረሉ ሸዊት ኪዱ ዝስዕብ ጸብጻብ ኣሎ ባንኪ አዋሽ ብምኽንያት ወርሒ ረመዳን ዓቕሚ ንዘይብሎም ማሕበረሰብ ሙስሊም ከተማ መቐለ ስነ ስርዓት ምፍጣር አካይዱ ዳይሬክተር ሰሜን ሪጅን ባንኪ አዋሽ ኣይተመሓሪ በርሀ እቲ ስነ ስርዓት ምፍጣር ናይቲ ኣብ ካልኦት ከባቢታት ትግራይ እናተገበረ ዝመጽእ መቐጸልታ ከም ዝኾነ ይዛረቡ ናፍጥር መርሃ ግብር ገብርናዮ ንህና ብለማዓንቲ ግዜ ንወርሒ ረመዳን ምኽንያት ብምግባር እቲ ግዜ ያው ብእስልምና እምነት ተኸተልቲ ቅዱስ ወርሒ ከም ምዃኑ መጠን ንዞም ናይ እስልምና ኣመንቲ ተኸተልቲ ኣሕዋትናይ ዓማዊልናይ እንኳ ዓብጽሕኩም ድማል እዩ ናዚ መርሃ ግብሪ ኣካል ድኾነ ድማ ድሓለፈ ግዜ ኣብ ትግራይ ብ200 ወገናትና ተፈላለየ ውህብቶ ብምሃብ ናይ መጠሪ ዓቕሚ ዘይብሎም ወገናትና ድጋፍ ናይ ገንዘብና ና ተፈላለዩ ውህብቶ ድጋፍ ገብሩ እዩ ባንኪ አዋሽ ኣብ ካልኦት ከባቢታት ትግራይ እውን እናሓገዘ ከም ዝመጽእ ዝገልጹ ዋና ጸሓፊ ሓፍሻዊ ቤት ምኽሪ ጉዳያት እስልምና ትግራይ ሓጂ መሐመድ ካሕሳይ ሎሚ ድማ ንልዕሊ 150 ወገናት ክፍጥሩ ከም ዝገብረ የብሮም ባንኪ አዋሽ ኣብ ከተማ መቐለ ብዝገበሮ ኣብ ዝሓለፈ ሪኹም ይኹምውዚ ን50 ጽጉማት ሓገዝ ገይሩ እዩ ኣብ ትግራይ ድማ ኣብ ኣላማጣ ኣድጉደም እንትጮ መቐለ ወርባዕቲዩ ብ52 እዩ لما عند دمان العلمي تحمسي الأكل إفطار برنامج حفشاوي بيت مخرج قدات سلمنا تجري يجبر له نتيجة جبر حاجة زمسكنو بريزيدنت حفشاوي بيت مخرج قدات سلمنا تجري الشيخ آدم عبد القادر قالوا تبان كتات كسعب أودما يلابيهم أواش بانك كل شيء وجن سلمنا خوينو بزحنا جري سرحيو لما علت دما ياو أما غلل المسلم دمفتار برنامج جورم عبزي مسانا ترخيو مرلو بشي مسلمنا قداي كل التقراي بتعمينا نمسكنهم مالتي كلن بانكتات ياو همزي حاجز لا جبرات خيرا صبويو نستجبر لهم دقاف زنادو توقعد ستيتي سنسرعات بوغنهم قالوا تاب زخفة سقام نزلو تمازابلتن عقم زيب لهم وغناتن تخرت توعي وحاجز كجبر لهم دما يمحسنهم بصبوع نجار تحاجزوا تعاونوا على البر والتقوى سلالنا بصبوع نجار كتحاولنا كن تحاجز حمد لنا هواش بانكي تخرج والله سيب تعمي دسلو لي مالتي ان شاء الله همزه عينت كل مدى له مالتي كل حبرتسب زز تقالوا عامه عقم غيرو
ኣብዚ ጽጉም ዘሎ ኣብ ኬንዳ ካብ መረበት ተፋናቂሉ ዝንየ ከምዚ ምጽኢል ካና ሓንቲ መዓልቲ ትኾን ሓንቲ ሰዓት ኩላህና ገበርቲ ሰናይ ንኹን ኩላህና ዘለና በተለይ ሙስሊም ሕብረተሰብ ኮይና ግብጃት እንገብረሎም ዝስምዐና ክብሪ ቅድሚያ ብነብስና ዓብይ ምስጋናን ጽድቅ ንረክብና ተስፋይታ ኣምወዳታ بسمويا عنا وشطاو حماماتن فولي كيلاتات حمام لبن كومبرينسيف ريفرال سبيشالايزد هوسبيتال عيدر مقلن حمام تونسيل سعيبو زمت حمام لبين مكل خال زعلما اب كالاي برك بيت تمرتي ممونا مدرخ جنزابه تساليتم كل حبرتسب حمام تونسيل بقليلو نحادغنيا حمام لبي كم زقالع تجنزيبو غبو حكمنا كتتل ابوانو كغبر يغبا دما تبهيلو اهبات زغاب حمام تونسيل سعيبو زمت حمام لبينا مكلخال ابكال اي برك بيت تمرت ممونا جنزابه توهيبو اتوم سميات عنا وشطاوي حماماتن فوليك إلاتات حمام لبي هوسبيتال عيدر ات حمام بعين بزي الرأي باكتيرياتات ناي غرورو مقصلتي تونسيلايتس ابيلو زمت حمام كم زخونه يبرهم ببكتيريا زمت تونسيل تخوينو مس ناي لبي تحاز كم زخونه نختفلطيو ازو خا مدحايتون اللويو جروب اي سبيتوكوكس بحال باكتيريا له باكتيريا سو تونسيل حانات مسحازكا نامتاي خد ناب لبي مشاخوت لبي كتقع خلينا ناطعنا طاويا خيدو اندحر دازي تحكيم خينو ناب ريماتيك ناي لب حمام وكمص فلي وي تكس ነገር ንሕርሰት የገድፈኒ ተባሂሉ ዝግደፍ ነገር አይኮነን በባክቴሪያ ዝመጸ ቶንሲል ተሃሊ እቲ ሕማም ብሰንኪ ጉለት ጽሬት አቢሉ ዝፍጠር ሕማምን ተመሓላላፊ ከም ዝኾነን ነዚ ድማ ጽሬትካ ብምሕላው ምክልኻል ከም ዝከኣልን እዮም ዘገንዝቡ ቀዳማይ መከላኸሊት ንጽህና ምሕላይ ናይ ድኽነት ሕማም ይዝባል ዚ ፕሪሞርዲያል ወይ ፕራይመሪ ፕሪቨንሽን ይባል በእንግሊዝኛ ዕጉድ ኢልኻ 4 ካውን ላዕሊ ቆልዑት ሓደ ብዘይ ምድቃስ ሮማቲክ ናይ ልብ ሕማም ብቐሊል ናይ ቶንሲል ሕማም ዝመጽ እዩ ቤንዛንቲን ፔኒሲሊን ብትበሃል ሓንቲ ሳብ ብትወሃብ መርፍእ خنكلا النخلية غرورهم ويم قصلي تليكم نولدهم نجارو وي نمهراكم نجارو قصيلكم ناحكم النخيدو تالي زعلات تهليو او وشتي وي زم حوات تهليو وي كع حيال مقات قرطمات هم عيه ነገር تهليو እዚ ንባክቴሪያ ይመስል ማለት ስለዚህ መድኃኒት የድልዩ ማለት ስለዚህ ናይ ልብ ሕማም ከይመጽ ይከላከል ማለት ተሳሳይ ታይት ተርሸሪ ፕሪቨንሽን ዝባል በጣም خبار እዩ ናብዚ ከቢድ መጥዋሕታዊ ሕክምና ዝባል ኣሎ ከቢድ መጥዋሕታዊ ሕክምና ናብነት ተመሻኹት ልብ እንድሕር ተባላሽ ኮይኑ نحانتي مشكوت نمعراي كبابي 1.5 مليون قرش كحاتت يقلي زندغنا مزحتي سدرابيت عقمو زخللو ነገር ይሆነን መንእሰይ አቤል ዳኛው ግንዛቤ በዘይ መንባሩን አበዋኑ ግቡእ ሕክምናዊ አገልግሎት በዘይ ምርካቡን ንሕዱር ሕማም ልቢ ከም ዝተቃለዐ ይዛረብ ናብ ጸበል እናወሰዱ ብዙሕ መከራሪያ ማለት ክሳብ ፓራላይዝ ዳርጋ ክኸውን ሻድሻ ክፍል ዳ ተማሃርኩ ማለት እዩ አጋጣሚ ዕድር ረኺበ 2002 ዓድግራት ናብ መቐለኻ ናብ ሱዳን ከይደ አኦርቲክ ቫልቭ ዝባሃል ይቀይረ አኦርቲክ ቫልቭ ቀይር ከለሁ ግን ዕድመ ልክዕ መድሓኒት የልወስድ حمام تونسيل قدايو بقليل كحكم يخليو أنا جن عند ملك ملحيت ناوسود كيز نبر فالف غير أيه كم البيع يوفرني رحق وفر يخليمو يحواتي يسخن كابتو ماهركم كابك تمهرو بزح يسعر رئيس ممهر بيت تمرت ممنا ممهر مرهاوت كون ممهر سبل إبراهيم توم سميات عنا أبت بيت تمرت ترخيبهم ذهبوا أسم روز حاشا جنزابة كم زفتر لهم يجلسون تناي باكتيريا جن كبير مخانو ثلاثة درجة هذا اللي خوينام أب ثلاثة يوم كحكم زخل مخانم تتمهرينا بتجبت كابز من كتم أكل بقى تهتمر ترخيب الله كم تمهرنا دما عبيد أجمع زخنا نازل كلاس سايزي أزيد كلاس 55 تمهاري كحز قبو نحنا بز كلاس دي نمر كاسو عن شدشن نلعب تمهار لونا ግን ብዝተኻለና መጠን እኹል ኣየር ክረኽቡ ምግባር ሓደ ዓይነት ሃይላንድ ሓደ ማይናት ሓደ ማይ ክሰቲ የብሉ ናይ ባዕሎም ንጽህና ክሕሉ ምግባር نحز نورنا زينا مصيت زي مسل نيرو استير قبرسلوس مسكيله تكنيك الساعات حبيرناكم صنحنا مدوات راديو تግራይ ቀጸልት ዮም ሰናይ ግዜ